کار جنجال نکد. ای چه رقم هم ماشاءالله، ده ای رقم هم هزار هم پیدا نمیشه. یک دری؟ نه، نه، 2 کیلو بس. دو نفر ما ټوټل. ها؟ ها. اوهو. دیگه چی بیگرم؟ بادرنگ بیگرم. آلو ده چنده؟ آلو. پیاز ده چنده؟ 450. یک دری بیگرم. آلو کلان سایز. دوستای نازنین، سلام. امید که جور باشین، صحتمند باشین، خوشحال باشین. دیگه شمو ره خوش آمدید موگم دوباره ده یک نو ویلوگ کسی علمدار روڈ زیبا. دیگه یالی مو رایی استه ده پست گلی برای راشن خانه، یعنی برای سبزیجات. دیگه شمو همراه از مو باشین دوستای محترم. ویدیو ره از سرای نمک شروع کدی دیگه، یعنی حالی پیش پیش موری، رو ده روی بیلدنگ که شمو مینگرین، بیلدنگ سفید ده دست راست که استه، پرل سنټر استه. از پرل سنټر پایین‌تر شی امام بارگاه قنداریا است دیگه. اینمی پرل سنټر اینه که شمو اوش کدین دیگه، اینی هم پایین‌تر شی امام بارگاه است. امام بارگاه قنداریا بسیار مقبول جور کده دیگه. یعنی لیروانای و بسیار گرمی، شدید گرمی است دیگه. ساعت دمی حالی است ټیمای 1 بجه. ما هم راییم برای سبزیجات برای خانه دیگه. شمو قد از ما باشین، بیننده ویدیو باشین تا آخر، انشالله خوش شمو میه و انجوای مونین دیگه. کسایی که از کویته دور استه، انشالله که ای ویدیو برای ازونا بسیار خوب و خوش تیر شونه دیگه. خب عزیزای دل، اموطو که شمو مینگرنین، گرمیای دیگه، وقت وقتی عام استه. هر لیری ره که توخ مونی بلی شی عام استه و چیری استه، تربوز استه، کیله استه دیگه. سیزن سیزنی عام استه دیگه. ده مری‌آباد که استه عام کیلوی 200 روپیه و ده بازار تقریبا 180 تا 150 روپیه ره. اینال شمو بیننده باشین که مو مورم امروز عام کیلوی چند میخری دیگه. تا آخر بیننده باشین. اینال رسیده دوستا پیش مسجد عبدالله جان دیگه، نزدیک ده پست گلی دیگه. اینالی بخیر پست گلی موری، از اونجا آلو، پیاز، امی چیزا، ټماټر، هر چی که لازم استه امینا ره میگری. شمو بیننده ویدیو باشین. عزیزان، ده دستی راست که مینگرین، ای استه بیلدنگ که لیاقت مکن و رو ده روی شی هم اعجاز ډیری فارم دیگه. کسایی که ده کویته مری‌آباد شیشته، حتما از لیاقت مکن و اعجاز ډیری فارم که استه حتما خاطراتی داره. از اونجی شیر آورده و مکن هم استفاده کده، مکنای لیاقت دیگه. اینالی تقریبا مو رسیده ده پست گلی دیگه دوستای محترم. اینه توخ کین چطور خربوزه استه، های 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 های، دان آدم بیخی آو موشه دیگه. یخ باشد منه فریج، یخ باشد دیگه که بخوری خوب کیف مونه دیگه. اینالی مو رسیده تقریبا ده پست گلی دیگه، یعنی دانی گلی پست گلی موشه دیگه. اینی چای والا ده رو رایی استه. این رو ده رو از اینجا ما آلو میگرم، شمو بیننده باشین. آلو ده چنده؟ آلو. پیاز ده چنده؟ 450. یک دری بیگرم. آلو کلان سایز. یک دری آلو بیگرم و 3 کیلو پیاز بیگرم. آلو گران شده؟ آلو کم گران. ولی اگر پیاز وړي. ها؟ اشکال سر خالی ما ته باشه سر. ها؟ ها. اوهو. دیگه چی بیگرم؟ بادرنگ بیگرم. بادرنگ هم 80 روپیه. السلام علیکم. و علیکم السلام. چند بیدم که همون 2 کیلو؟ 2 کیلو بس، 2 کیلو بس. 2 کیلو بس. خب. لیمو داری؟ چیز؟ لیمو. لیمو چند؟ یک پاو بیده، پاو چنده؟ پاو 150. بینڈی چند؟ بینڈی چنده کیلو؟ 250. 250؟ 1 کیلو بیدی. چیزا خو نداره نه؟ نه، نه. کډو ده چنده؟ 120. لیمو بیدی یک پاو. خب عزیزای دل، اینال مو رهی شدی پس طرفی خانه دیگه. اینال کم پیش بوری لیری آم والا پرسان کنی که کیلوی چند میدی آم را، از اونجی کم اگر ارزان بود آم میگری. بس به طرفی مری‌آباد زیبا موری دیگه. شمو بیننده باشین تا آخر. چنده؟ چنده؟ 150 روپیه د بال میده. 200 روپیه بیدم. 150 روپیه. ها؟ حساب نکردی؟ نه، 150 حساب نکردی. والا اگه جنجال کرد، با خدا جنجال نکرد. چه رقم هم ماشاءالله، د ای رقم هم روم پیدا نمیشه. یک داری؟ نه، نه، 2 کیلو بس. دو نفر ما ټوټل. خراب، خراب شدن. خراب یک دانه نه. بتو یک دانه. 2 کیلو بندخ. 2 کیلو یه؟ بندخ خیر، سنگ بیل یک دانه. سنگ بیلو. پخته، تمام شی پخته بای. و دیگه والا سخت باشه و شیرین نباشه. حال چند کیلو شد؟ 3 کیلو. سخت باشه نه، خو بیکار است. خب دوستای محترم، ایتو که شمو مینگرین، آم رم گرفتم دیگه، کیلو 150 دیگه. و اینالی هم کسته طرف بال رهی دیگه، بسیار گرمی شدید استه دیگه. تقریبا رسیدی ده پیش یزدان خان اسکول دیگه. اینالی موری پیش یک لیری کشته والا است، از اونجی یک گیلاس کشته خورده و نوش جان کده و بس طرف بال موری دیگه. شمو بیننده باشین از پیش. خب دوستای محترم، اینجی که مینگرین ای گلی تنظیم نسل نو استه که یعنی موترسایکلا و سایکلا اینا از استودنت هایش هستند، از شاگردایش هستند دیگه. اینال مو ازی مستقیم موری پیش در دبل رود و از دبل رود که است از پیش موسی کالج امیتر طرفی خانه موری دیگه. امینجی امی ټایم گرمی بسیار شدید استه و یک گلاس جوز کشته هم اشتیای آدم بل می‌زنه، همو ره نوش جان مونی دیگه و شمو بیننده باشین تا آخر را دیگه. ای جوز کشته والا بسیار شیرین کشته جور مونه. هر وقت که شمو همی از اینجا تیر شدین، حتما یک دفعه چک کنین، بسیار شیرین کشته میدیه دیگه. از دیگه جایی کده هم ارزان هم میدیه. دیگه جای گیلاس 100 روپیه میدیه، ای گیلاس 70 روپیه میدیه دوستا. چطوری؟ جور بخیر. دوستای محترم، اگر د زی گلی توخ کنین، د زی رود زیادتر کسته مواد خوردنی کسته لیریایش استه، چون کسته امینجی موسی کالج استه و دیگه اسکول دخترو و کالجا استه که امزی رود کسته اونا مورن مین دیگه زیادتر لیری والا که استه اینجی استه دیگه، کشته والا، چالچوله والا، گنای والا، هر چیز که بگی دمزی روڈ ایستاده موشه دیگه، روڈ گلستان تاون. سلام علیکم. خب عزیزای دل، اینه دیگه بخیر ما مهنه جوز کشته ره گرفته نوش جان مونم دیگه. ویدیو از مو امیقس بوده. تا دیگه ویدیو ولاگ خدا یار نگهدار شمو. خیال از خود خو بیلین و خیال صحت خو رم بیلین دیگه. ویدیو را حتما لایک کنین، اگر لایک نکدین. تشکر، خدا.